ڈیہ چاہے پرڈیہ میں رہندڑ سندھ واسن کی خدمت میں مومن قاسم ماکا سلام عرض کرے تو حاضر ہے سلجھل سنجیدہ پاکیزہ صاف ستھری سوچ رکھندڑ سندھ واسن کے لیے تیار کل ایک یادگار ویڈیو سی ڈی سن بات برہدی کے ہی سن بات برہدی کے ہی اے عجب جہی بھلا سائیں بات برہدی سن بات برہدی کے ہی سن بات برہدی کے ہی سن بات برہدی برہدی بات برہدی برہدی بات برہدی کے ہی اے ہی عجب جہی بھلا سائیں بات برہدی سن بات عاشق کو وچ اڑا ہم چے سوں شیخاں خوب جڑ آ